بول ٽيجڙي ماتا ڪي جئي. ستن ڀائرن ۾ هڪڙي ڀيڻ هوندي هئي. سانوڻ جي مهيني ۾ اونداهي ٽيج ۾ اسين ٽيجڙيء جو ورت ڪندا آهيون. هن سهاڳڻ ڀاڳڻ به اسر ڪيو، مينديون لڳايائين، ٽيجڙيء جو ورت رکيائين، سڄو ڏينهن ڀڳتي ڀاو ۾ گذاريائين. ڀائرن ڏٺو، اسان جي ڀيڻ ته ڏاڍو ڀڳتي ڀاو ۾ لين ٿي وئي آهي، هلي موج ۾ ويٺي آهي. پر جيئن شام ٿيندي وڃي تيئن مينهن جهڙ ڏاڍا. قدرت سائينء جي ڀڳوان به پريکشا وٺندو آ ته ڏسان ته ورت ۾ هنن جي ڪيڏو صبر آ. ڏاڍا اچي مينهن جهڙ ٿيا. ڀائرن چيو هاڻي هڪ سڪي لڌي ڀيڻ آ، ڪجهه کائيندي نه ته ڇا ٿيندو؟ پوء پاڻ ۾ صلاح ڪيائون ته ڇا ڪيائون جو هڪڙي کنيو پرڻ، پرڻ پاڻ سنڌي ڪڻڪ ڇنڊيندا آهيون نه، پرڻ، ٻئي کنيو ڏيئو، ٽيون بيٺو وڃي ٽڪر تي. پوء چيائونس اڌ ڏينهن ٿي چنڊ نڪتو آ، هلي ارگهه ڏي. ويچاري ڏيئي جي روشنيء کي چنڊ سمجهي وڃي ارگهه ڏئي آئي. ارگهه ڏئي گهر اچي ڇا ڏسي، مار! هن جو پتي مئو پيو آهي. ڏاڍو روئڻ لڳي. چيائين، ڀائرن کي مون سان ڍوء ڇو ڪيو ادا؟ مان ورت رکي ست ڪري ويٺي هئس ڀڳوان جو. جڏهن ڏٺي هاڻي ڪجهه نه ٿو وري، تڏهن ٽيجڙي ماتا جو سنڪلپ ڪيائين. چيائين، ٽيجڙي ماتا تون هن ڪلجڳ ۾ سچي آهين ته مان توکان گهوٽ موٽائي وٺندس پنهنجو. سڄو سال پنهنجن گوڏن تي پنهنجي گهوٽ کي سمهاري ويهي رهي. جڏهن ورندي سال ٽيجڙي ماتا جو ڏينهن آيو، تڏهن هن سهاڳڻ ڀاڳڻ ورت رکيو. چنڊ نڪتو، هن کي ارگهه ڏيئي اهو ارگهه ڀريل ڇنڊو اچي پنهنجي گهوٽ کي وهيائين، تڏهن اهو گهوٽ اٿي کڙو ٿيو. هي ٽيجڙي ماتا! جيئن تو ان کي ورگهر بخشي ڏنو، تيئن اڄ اسان به تون اي مهر ڪجانء، سدائين ورگهر جو وڏو ڪجانء، جو هيئن راڻيون ٿي راڄ جون سنڀري ڪري، براهمڻ جي مک مان اچي ڪٿا ٻڌون ۽ ٽيجڙي ماتا تان جو درشن ڪيون. اهو سڄو سال ان جي چوڌاري جيڪي سلا اڀريا هئا، جنهن تي هوء گوڏن تي گهوٽ کي سمهاري ويٺي، اهي اهي سلا آهن، جنهن کي اسين ڪلجڳ ۾ ٽيجڙي ماتا ڪري پوڄيون ٿا. ان کي نمشڪار ڪرڻ ضروري آهي اسان جو. پنهنجي ور گر جي آشريواد گهرو، پنهنجي ٻچن جي گهرو، ڀلا ڀاڳ توهان جي نياڻين جا ٿين، توهان جي ٻچڙن جا ٿين، وسيا وڌيا رهو سدائين. راڻيون ٿي ڪري اچي امان کان ڪٿا ٻڌو، بول ٽيجڙي ماتا ڪي جي. ٻي به جيڪا من انڇا هجي، پرڀو گهر ويٺي پوري ڪري. وشواس وڌايو پر ڪڏهن هٿ نه منجهايو. بول ٽيجڙي ماتا ڪي. آيو لال ڪيو جهولي لال سائين تان جا ڪارج ڪندو چئو جهولي لال ٻيڙائي پار شل سدائين شاهوڪار شل سدائين باغ بهار ۽ ڪرور ڪرور واڌايون اٿو ڪرور لکن جو ته ٽائيم ڪونهي نه هاڻي هاڻي ڪرور. پلؤ جي پائين، خاوند خالي نا ڪري. در ته تنهنجا صبر ڀريا، سائين ڀريو ئي آهين. هاڻي آشائون آهن، واپاري هر نام جا. سدا ايشور مهاديو پلپا، راجا راڌي پرجا جو ڪلياڻ. ان پاڻي جا ڀنڊار ڀرين، جڻي تلڪئي جئه ڪرين، گئو برهما جي رکيا ڪرين. ديس پرديس جا ڪلياڻ ڪرين، چارئي ٻنا ساوا ڪرين، کٽي ڪمائي ۾ برڪت ڏين، عزت مان شان سان پنهنجي ورئون گهرئون ڍڪي هلائين. هي ٽيجڙي ماتا تنهنجو درشن ڪيو اٿن جن ورت رکيو آهي، سهاڳڻين جا سهاڳ قائم رکجين، نياڻين جا ڀلا ڀاڳ ڪجين، ٻچڙن کي سٺيء لائقيء لڳائجين، جئه جئه ڪار ڪجين، ڀنڊارا خزانا ڀرپور ڪجين، جو هميشه آدر سهت پرڀوء جو نالو وٺي ڪري ورت رکي ڪري، براهمڻ جي مک مان اچي ته تنهنجو درشن ڪري ٽيجڙي ماتا ڪٿا ٻڌن. بول ٽيجڙي ماتا ڪي جئ. جهول جهلي بيٺا آهيون، جنهن جي جهڙي من ڪامنا هجي، تنهن جي پلڪ ۾ پوري ڪجئين. وشواس وڌائجئين، پر ڪڏهن هٿ نه منجهائجئين. بول ٽيجڙي ماتا ڪي جئ. ڀائي واڌايون اٿو ڪروڙ ڪروڙ پٽ. خوش هجو. سهاڳڻين جا سهاڳ جيئن، سهاڳڻين جا سهاڳ جيئن، ڪنوارين کي ور سٺا ملن، ڪنوارين کي ور سٺا ملن. مينديء سان هٿ رڱيا رڱيا مان ٽيجڙي ٿي رکان. اسر جو. چنڊ اڀر توکي ڏسان ڏسان، پنهنجو پرين تو ۾ پسان پسان، ورت ويٺي رکان رکان مان، ٽيجڙي ٿي رکان، اسر جو ٿي اٿان اٿان مان، ٽيجڙي ٿي رکان، اسر جو ٿي اٿان اٿان مان، ٽيجڙي ٿي رکان.